بود و مهر به 5 بهمن رسیدیم. اجرای ارکستر بزرگ آوای دف یا همون ارکستر مهدی غلامی که متشکل از بیش از 160 نفر گروه کور، خواننده و نوازنده. ما در 2 روز سولد اوت کردیم در تاریخ موسیقی ایران برای ارکستری که کنسرت اولشه بی‌نظیر بود. کم کم مردم دارن میان. امیدوارم که نغمات خوبی رو و لحظات خوبی رو براشون رقم بزنیم. این اجرایی که ما امشب روی صحنه خواهیم برد بیش از 9 یا 10 یا 11 ماه است که روش کار شده، تلاش شده و خوانندگان و نوازندگان و گروه کور و نوازندگان دف و هنرمند گرامی آقای مهدی غلامی که من شاهد بودم چقدر روی آموزش گروه دف نوازان و بقیه گروه زحمت کشیده. Ölürüm senin için, yanıram senin için. Yandığın el yandı baba, ölürüm senin için, yanıram senin için. Bak bak bir mənə bak, ölürüm senin için, yanıram senin için.